رشیدا وا، زندگیاں ڳل ڳن ساݙے ہی کم دے وچ۔ دنیا کتھوں توں کتھاں پڄ ڳئی، شیدا تے نظامی ہوں راہ تے رل ڳئے۔ او دنیا جیڑھی اتھاں توں اتھاں پڄدی ہے۔ شیدا تے نظامی تھوڑا جو بدل ونڄن۔ سوہݨی حیاتی ہݨ تئیں گزاری ٻیٹھوں۔ ہاں۔ اڳی تے سوہݨی نبھسے۔ ایویں، ایویں۔ ہاں۔ مال تاں بھوجے سے، کتھے ماچس کیندے کنے؟ ماچس؟ او، ماچس کائنی یار۔ منہ کالا ہے تیݙا۔ یار چنڳا بھلا پتہ ہے، مال ہی میں گھندا، سگریٹ ہی میں گھندا۔ توں خالی بوکھڑیا پیوݨ اچ خوش تھیا ودی، ماچس ہی کائنی۔ ہݨ کیویں بݨاؤں؟ ترقیاں، ترقیاں تھی ڳئے سئیں۔ آپاں ماچس کوں چھوڑ تے لائٹر رکھی ودوں، لائٹر۔ واہ شیدا واہ، دنیا نال ہݨ رلݨ دی کوشش کریندا ودی ہاں۔ آدم ترقی نہ نے کیتی۔ او ترقی تاں کیتی ہے سے، ماچس توں لائٹر تے آ ڳیوں، ایہی کنوں وݙی ٻئی کیڑھی ترقی ہے؟ اے ڳالھ تیݙی شیدا سو آنے چنڳی ہے۔ ہاں، ہاں۔ جلدی کر، چساں، چساں۔ ہاں، اڄ آپاں چیسوں چساں۔ ہاں۔ مزہ آویسی۔ ہاں۔ مزہ تاں آویسی۔ ہاں۔ مال ہی ہݨ آخری سگریٹ دا ہی۔ تیݙے کنے ودے کوئی؟ میں کہنا یار، میݙے کول ہویا تاں مطلب میں تیکوں آکھاں۔ او، منہ کالا ہی تیݙا شیدا۔ آکھے سی ترقی کر ڳیوں، ترقی کر ڳیوں۔ شروع توں گھن تے ہݨ تئیں صرف پیندا آمدی، کتوں ہتھ مار تے اپݨا مال نہیں وی گھن آمدا جو استاد گھن، اڄ میݙی طرفوں دعوت آئی۔ ݙیسوں، ݙیسوں، جن وݙا ہتھ مریسوں، اگر دعوت نہ ݙیسوں۔ زندگی تھی ڳئی، اساں تاں ایہو سݨدے ودوں کہ نہیں مریندا تاں نہیں وی۔ کیا منہ کالا ترقی کیتی؟ صرف بس ماچس کنوں لائٹر تے آ تے جوان ترقیاں کیتی ودی، مال اپݨا گھن نہیں سڳدا۔ اچھا، اچھا، ناراض نہ تھی توں، توں ایہو پلا، انشاءاللہ اڳلی دعوت ول تیݙے اپݨے شاگرد دی ہوسے۔ واہ، منہ کالا ہوسی اڳلی دعوت، اڳلی، یا اڳلی دعوت سݨ سݨ تے ساݙا قبریں والے پاسے منہ تھی ڳئے۔ اوئے ہوئے ہوئے۔ نشئی ہو، حالی اتھائیں مرے ودو۔ منہ کالا ہی وے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، نہ توں مردی تے نہ ساݙی جند چھڑیندی۔ تساں نشئی ویسو تے میں تہاݙے پچھوں آمساں۔ اوئے ساݙے پچھوں آمسیں۔ میݙی تاں دعا ہی جیڑھے موڈ اچ ٻیٹھاں، جتنی گزر ڳئی، جتنی بچدی ہئی، پترا ٹوٹل تے لعنت ہئی۔ لعنت ہی، ہر ویلے لعنت، لعنت تہاݙے تے پئی ودی ہے، لعنتی نشہ کریندے ودو۔ میکوں ݙیکھو، ہیں؟ سکون نال آپاں صاف ستھرے بݨ تے علاقے چ ودے ہیں، عزت ہی ہے ساݙی۔ ہاں۔ تہاݙی ٹکے دی عزت کائنی۔ منہ کالا تھیوی، 10، 15 سال تھی ڳئے، ودا تاں اوہو، اوئے ہوئے ہوئے سئیں۔ اخبار دا دور کݙݨ دا مک ڳیا، توں ذلیلا اونویں حالی اوئے ہوئے دا خبراں لئی ودی۔ واہ، تساں تاں پراݨا ٹائر پیندے ودو۔ اوئے اساں ترقی کر ڳیوں، ترقی اے ݙیکھ۔ پہلے اساں اخبار پڑھ تے اوئے ہوئے کریندے ہاسے۔ ہݨ آپاں موبائل تے خبراں پڑھدوں، موبائل تے نویں ٹیکنالوجی، اے ݙیکھ آئی فون، اے ݙیکھ، اے ݙیکھ، پچھوں ݙیکھ۔ پیسے ہن، پیسہ۔ صدقے تھیواں یارا، ایہا تیݙی ترقی چوکھے دی وک ویسے۔ ہاں، ݙس۔ میں ݙند بھانڈے سائیں کوں ویچݨ دے بارے ترقی سوچو ہی سہی، تاں میں تہاکوں ݙساواں، تساں میکوں گھیرا پا گھنو۔ واہ، اتنا میں پاگل نہیں، میں تہاݙا پراݨا واقف ہاں۔ ہوٹل یاد ہے؟ ہاں، ہوٹل یاد ہے، ساکوں بھلے ودوں کیا؟ اساں اتنے نمک حرام کائنی جو کھاوݨ پیوݨ والے اپݨے جئیں بھلے ودے ہوں۔ میں بچویندا ہم تہاکوں، میں خبراں سݨا سݨا تے جو اتھاں چھاپا پاوݨ والا ہے، اتھاں چھاپا پاوݨ والا ہے۔ ہاں۔ یار کوں بھل ڳئے وے، یار مارے وے۔ کݙیں لنگھ تے آئے وے، میری شادی تے آئے وے؟ اوئے مردارا، کݙیں خوشی دی خبر تاں کݙیں نہیں وی سݨوائی۔ ساری زندگی سݨوائی، اتھاں چھاپا پووݨا، اتھاں چھاپا، صرف ساݙے ڈھکواوݨ بھڄواوݨ تے لڳا رہ ڳئی۔ اے نامرادو، میں شادی کر گھدی ہے، تساں کیوں نہیں کیتی شادی؟ او شادی، کیا پئے شادی دے وچ؟ اوئے ایہ رناں ولا کھلا بجا کریندن، اڳے دنیا کنوں تھوڑے کھمدے ودوں، ولا گھر اچ عزت نہ بݨے، میں ہی وجہ توں شادی کیتی کائنی۔ بلے، اساں پرنیجے ہیں۔ تیݙی تہاݙی بھابھی ہے، میݙی رن۔ ہاں۔ میں آہداں میݙے کھلے کنوں ایویں ویندی ہے نا جیویں کاں گلیل توں ویندا ہووے۔ ہاں۔ جتھاں آکھاں نا ٻہر، مجال جو میں سال نہ آکھاں جو اتھوں نہ اٹھی، سال کنا اٹھسے۔ ہاں۔ میرا ناں سݨدی ونڄے، ایویں سمجھ گھر اچ ہے کائنا۔ واہ واہ۔ اچھا، ایہا باجی کتھوں گھن آئیں؟ اے چھاݨ ٻورے توں گھن آیاں۔ کیا مطلب کتھوں گھن آیاں؟ نہ، نہ، میرا مطلب ہے اڄ دے دور دے وچ اینجھا رناں نصیبیاں آلے کوں۔ اتھاں کیا کریندا ٻیٹھیں؟ اے تہاݙی بھابھی ہے۔ اتھاں کیا کریندا ٻیٹھیں؟ پراݨے یار ہن، ملݨ آیا، کیا ہے؟ سویر دی گھر اچ کشا کائنی پکاوݨ واسطے، اتھاں کیا کریندا ٻیٹھیں نشئیاں نال؟ او دال پئی تاں ہے، پکاویں ہا چا، ایرڑے۔ گریبان نہ پکڑ میرا، یاریں دے سامݨے بے عزتی کریندی کھڑی میرے سامݨے تے۔ دال پکاواں؟ ہاں۔ میکوں آلو گھن کے ݙیوݨے آ۔ آلو گھن آندے سئیں، آرڈر لا۔ اٹھی اتھوں۔ اٹھدے پیوں سئیں، اے کیڑھی کوئی ڳالھ ہے؟ اٹھݨ دا کیا ہے؟ حکم کرو، اساں دنیا توں اٹھی ونڄوں۔ اٹھی کھڑا تھی۔ اٹھدے پیوں سئیں، اٹھدے پیوں۔ تہاݙا آرڈر لوہے دا گاڈر۔ ایہا ڳالھ میں تہاکوں سمجھیندا پیا ہم۔ رنیں دی ہمیشہ قدر کرݨی چاہیدی ہے، انہیں دی ہر آکھیا منݨا چاہیدے۔ ہاں، ایویں جوان ݙٹھے وے شادیاں کر آندن، ہر ویلے پھوڑا پلاتی کھڑن، دڳے نال کٹی چئی ویندن۔ اے بدتمیزی ہوندی ہے۔ ایہا ڳالھ میں انہیں کوں سمجھاوݨ آیا ہاں۔ سمجھا گھدئی؟ ہاں۔ نشئیاں موئے نال ٻیٹھے پیا، کھڑا تھی۔ اے او بی بی، آرام نال، لڑائی ہوسی تہاݙی اپݨے گھر والی نال ہوسی۔ اساݙے اتے کیوں ولی امدی آئی؟ میں تیکوں ڄاݨدی ہاں، پوری وستی اچ مشہور ہے توں نشئیا۔ ہاں، ہاں، لوکاں دے گھر اچ تھاں چوری کرݨ آلیا۔ ہاں، تیݙی شادی اوندے نال تھئی ودی، توں اوندے نال ہچتا جتا۔ ہاں۔ ساکوں نشئیا، نشئیا کر تے نہ آکھ۔ نشئی صاحب نہیں وی آکھ سڳدی۔ ہاں، نشئی صاحب۔ ہاں، صاحب ساݙی وی کوئی عزت ہے۔ ہاں، تہاݙی گھر والی عزت نہیں کریندی، ساݙی وی کوئی عزت ہے۔ گھر والے نہیں کرنے، توں تاں کر، تیݙا تاں حق بݨدے۔ صاحب کیڑھی شے دا صاحب ہیوے، کسے تھاݨے چ افسر لڳے کھڑے وے۔ سئیں، ہک منٹ ساݙی ڳالھ سݨسو۔ ہاں، حکم کرو۔ او سئیں، ایہا موبائل دے وچ ہݨ خبر ݙیویجو کہ اڄ کل جوان رنیں کنوں کلہے کمدے ودن تے بے عزتے تھیندے ودن۔ اوئے ہوئے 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 ہوئے۔ کروائی بے عزتی، کروائی بے عزتی۔ اٹھی اتھوں۔ اٹھی اتھوں، ڳچی پے ڳئی میرے توں۔ اے ذال کنوں کلہے کمدے۔ پھوتی دے کم ݙیکھ بھائی، تے موبائل کڈھ کڈھ ساکوں ݙکھیندا پئے جیویں اساں ݙٹھے نہ ہووں۔ بس۔ منٹ دے وچ بے عزتا تھئی۔ ساکوں مشورے ݙیندا ٻیٹھے شادی کرو۔ ہاں۔ اوئے ذلیلا، پہلے آپ تاں رن کنوں جند چھڑوا، کلہے ودا کمدی۔ باقی ساکوں مشورے ݙیندے۔ اوئے، اوئے شیدا۔ ہاں؟ ایہو لعنتی موبائل ݙو ترے چنڳے رکھی ودے۔ ہاں۔ ایہو کہیں ویلے ہیکوں تاں ہتھ مار چندرا، کوئی تاں کم ݙکھا۔ توں پریشان نہ تھی، میں ہیندی تاڑ اچ ودے۔ جیں ویلے میکوں موقع ملدا پئی، اے سارے موبائل آپ والے امدے پئے۔ مردارا، ایہو موقع لبھیندے لبھیندے ساری زندگی تیݙا موقع نہ بݨیا۔ چھوڑ ݙکے رات مالا خراب کرا کے تے نظامی، اے کار آ ڳیا ہوئے۔ نظامی؟ ہاں؟ اے کار دے وچوں مائی نکلدی پئی ہے۔ ارے بابا، مائیاں کار چلائی ودن ہݨ تاں۔ بابا، وݙیاں ترقیاں تھی ڳئن، اساں اتھائیں مکالے ملی ودوں۔ نظامی، ہاں۔ میں تیکوں ہک مشورہ ݙیواں؟ حکم کر۔ او جیڑھی مائی ہے نا، ہاں۔ او پرس نال چاتی ودی ہے۔ شاباش، اٹھی ولا، ہتھ ماریسی، اڄ پتہ لڳسے تیری دلیری دا، جو اڄ استاد کوں کما تے کیویں کھویسیں۔ نہ، میں نہیں مرنا۔ توں ہتھ مار نا، ݙسا تاں میں۔ مکالا ہی صرف ݙسݨ دا تکڑا ہی۔ اوئے خود توں ہی تاں ہتھ ماریا کر ساری زندگی، ہݨ میرے کنوں ہتھ مرویسیں ودا۔ یار، میرے کوں اتنا تجربہ کرنا، میں پکڑی پواں ول۔ چلو ٹھیک ہے، ہاں۔ اے پکڑ مال، ہاں۔ اے توں رکھ، میں بھڄداں، ایہو ہتھ ماری آواں، ہاں۔ ول واپس ولدے پیوں، ول آ تے وݙا جشن منیسوں، وݙی دعوت۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ ہاں۔ بس دعا کریں میرے کیتے، ہاں۔ ہاں۔ کوئی رولا شولا نہ بݨیا، ڈھڳ ݙتی ڳن، کھلے بجھے کنوں صاف ودوں۔ اچھا، مکالا تھیوی، متاں پیویں پیا، خیال کریں۔ یا ہکا واری ہے، پر روح دا نہ لڳا تاں ولا ای میں بکھ مرسوں۔ ہاں، میں ٻیٹھاں، ٻیٹھاں، میرے کیتے رکھیں۔ ہاں، ٻیٹھاں۔ پھل لڳے کوئی بین اتے، پھل لڳے کوئی بین اتے، چندر اسماناں دا ودا ٹردے زمین اتے، ہے چندر اسماناں دا ودا ٹردے زمین اتے۔ چن چوݙی وانگوں تیݙا چہرہ ٻلے۔ اوئے، شادو توں؟ نہ ڳیا، حالی تک ہنے کم اچ تیرا مکالا ہے، چھوڑے کائنی وی او کم توں۔ اٹھیا اتے۔ نشئی نہ ڳیا۔ او شادو، میں سنڄاݨا کائنا ہم، ساکوں کیا پتہ جو گھر کوں پمدے پیوں۔ اچھا، توں سنڄاݨا کائنی وی، توں اندھا تھی ڳئیں؟ او، اساں تاں روٹی روزی سمجھ تے ہتھ مارے سے، ساکوں کیا پتہ جو ساݙی پراݨی سنگت ساکوں مل پوسی۔ نہ، توں ہنے کم اچ ودی حالی تک، ہاں؟ اے گھنو، اے گھنو، اپݨا مال سنبھالو۔ اساں تاں تہاکوں ݙیکھ تے دل باغ بہار تھی ڳئے اتنے عرصے بعد۔ وے نہ ڳیا چرسیا، دنیا ترقی کر ڳئی ہے، دنیا چندر تے پڄ ڳئی ہے۔ چل ڑی کوڑی، چندر تے پڄ ڳئی ہے۔ چندر تے ونڄے ہا، ساݙے جہازے تے ونڄے ہا، اساں جہاز اتھائیں رلدے ودوں تے او کیویں چندر تے پڄ ڳئی ہے؟ وے نہ ڳیا، 10 سال تھی ڳئے، میں ڳئی ہاں ٻاہرلے ملک، ترقی کر تے آئی ہاں، ݙیکھ ہݨ میکوں، میں بدل ڳئی ہاں، توں اتھائیں دا اتھائیں نشئی نہ ڳیا۔ او، اے کیا گپ شپ لڳی پئی انہاں دی؟ ہیں؟ چور ہوندے کٹیندے، اے تاں کھلی گپ شپ لڳی پئی نا، کیا ہے؟ خیر ہے شادو، تساں ایݙے کݙے تشریف گھدی ودو؟ او مرے، میں آکھیم جو ونڄاں اپݨے پراݨے سنگتیں کوں، رشتے داریں کوں ونڄ تے ݙیکھاں، کوئی ترقی کیتی نے یا کائنا۔ تہاݙا تاں اوہو مکالا ہے، اتھائیں دے اتھائیں ودو۔ او اچھا، ساݙے کیتے آئے وے؟ ہاں۔ او چھوڑو ولا، اتھے یا اتھاں ڳالھ نہیں سے کریندے، کوئی دنیا ݙیکھ گھنسے، آپاں ڄلدوں اتھاں شیدا ہی ٻیٹھے، تفصیل نال ٻہہ تے آپاں ہک ٻئے دے نال حال حویلے کریندوں۔ ڄل۔ ڄلو۔ او، میں اڳوں۔ امدے پئے نہیں، امدے پئے تاں۔ آؤ، آؤ بھائی، آؤ، شیدا ہے۔ آؤ، شیدا۔ ادھر ٻہو، ادھر ٻہو۔ شیدا سنڄاݨ، ہک منٹ، ہک پیشاب کرݨ ݙیو۔ ٻہو، ٻہو، ٻہو۔ سنڄاݨی؟ کون ہے؟ بھابھی تیری ہے شادو۔ اے، نہ ڳیا، کیڑھی بھابھی؟ نہ ہووݨ والی، نہ ہووݨ والی۔ ہاں، شادو نہ ہووݨ والی۔ اے اوہو نشئی نہیں؟ ہاں، شیدا میرا یار۔ ہاں؟ نہ ڳیا جہاز۔ ہاں، جہاز کائنی بھابھی، بھابھی کائنی، بھابھی کائنی۔ مکالا ہے تہاݙا۔ کتھاں رہ ڳئی اتنا عرصہ؟ ݙسیا ہی نہیں وی کیڑھے ملکیں دیاں سیراں کیتی؟ میں دبئی، لندن، امریکہ۔ ہاں۔ ہاں بابا، تینے ساکوں جیڑھا بندہ چھوڑ ویندے، ترقی کر ویندے، نہ تاں ساݙے تاں اوہے مکالے۔ تہاݙے نال رہاں تاں میں ہی نشئی ہوواں۔ اوئے، توں رہویں، شاید اساں ترقی کر ونڄوں، ساکوں تاں ساݙے بارے تاں کجھ نہ سوچو نا۔ میں 10 سال بعد جو اتھاں آئی ہاں، میں آکھیم ونڄ تے ملاں، سوچیم اتنی ترقی کر ڳئے ہوسن، امیر تھی ڳئے ہوسن، لیکن تہاکوں ݙیکھ تے میݙا ہاں سڑ ڳئے، اتھائیں دے اتھائیں چندرے نشئی، اوہے نشے کریندے ٻیٹھو۔ او میں صدقے تھیواں، اساں ترقی والے پاسے سوچیندے ہاسے، دماغ پلٹی کھا ویندا ہا، اوں پاسے آ نہیں سے سڳے۔ چلو تساں ترقی کیتے وے، تہاݙا سݨ تے ہاں ٹھردا ٻیٹھے ساݙا۔ اتنے ملکیں دیاں سیراں کر آئے وے، ماشاءاللہ ہݨ تاں پیسے شیسے چنڳے ہوسن تہاݙے کنے۔ حالی تک بکھے ودے وے؟ خیر ہے، ساݙی کیویں قسمت کھلی ہے، ساکوں ودی لبھیندی آویں، توں اپݨا حال حویلہ تاں ݙیویں ہا شادو۔ وے نہ ڳے، میں دبئی اچوں ڳئی ہم عمان۔ اچھا۔ اتھاں میں ہک ٻہوں وݙا بزنس شروع کیتے ہوٹل دا۔ ہاں۔ ولا میں آکھیم تہاݙا حال وال ہی ونڄ گھناں تے تہاکوں عمان گھن آواں، ہوٹل اچ نوکری ݙیواں۔ ہاں۔ ہاں۔ اچھا۔ لیکن ہݨ تہاݙی حالت ݙیکھ تے تاں میݙا دل نہیں کریندا تہاکوں گھن ونڄݨ۔ کیا ہے ساݙی حالت کوں؟ خیر ہے، توں گھن ڄل ساکوں۔ اساں ڄلدوں، ہݨے ڄلدوں۔ ہاں۔ ایں حالت اچ گھن ونڄاں؟ ہاں تے کیا ہے؟ اتھاں کیڑھا سو وݙا ملک ہوسی، اتھاں کے چیزاں مہانگیاں مہانگیاں ہوسن، اتھے ہی اساں ہتھ مار امسوں، ہتھ تیکوں کھویسوں۔ نہ ڳے، اتھے ہی چوری کریسو۔ تے جیڑھی شے دا تجربہ ہے، بندہ اپݨے تجربے کنوں فائدہ چیندا ہے نا۔ ساکوں تاں ایہو تجربہ ہے جو بھی اساں چیزاں لوکیں دیاں کیویں چیندوں۔ ہاں، اے توں جتھوں لنگھدوں، ساݙی شہرت ہے، کوئی آکھدے چندر نشئی ویندا پئے، ہاں۔ کوئی آکھدے او ہک لکو ہتھ مریسے۔ اے ساݙی شہرت، ساݙا زیور ہے۔ ہاں، ساݙی وݙی عزت بݨی کھڑی ہے پورے علاقے دے وچ، ساکوں چنڳے لفظیں نال یاد رکھیندے لوک۔ تساں میݙا ہوٹل بند کرویسو، تساں اتھاں ہی ٹھیک ہو بس۔ ہاں، اساں اتھاں ہی ٹھیک ہوں، آپ ترقی کر ڳئی، تیکوں پراݨے سڄݨیں دا دور ہی بھل ڳیا ہوسی جو اپݨا کیویں پہلے وقت گزردا ہا۔ یاد ہے، میں تیکوں ہک ݙینہہ او کھجی دے نال آکھیا ہم، آہا، شادو، اڄ تاں زردے دی دیگ لڳدے ودو، اتوں بٹا نیویں جیویں وچ کشمش ہووے۔ نظامی، تیکوں یاد ہے، میں آکھیا ہم، او نال کھوتے کوں ٻدھی کھڑا ہویں، میں آکھیا ہم، نال پیو کوں ٻدھی کھڑی۔ او بالا، او ڳالھ صحیح کائنا ہئی۔ تیکوں یاد ہوسی نا، میں اوندی جراباں پائی کھڑا ہم۔ توں آکھی نہ ڳیا، اتنی گرمی ہے، جراباں کیوں پائی کھڑی؟ ہاں، میں تیکوں آکھیا ہم جو تقدیر دا کوئی پتہ ہے؟ رات ریڈیو اچ خبراں سݨیم جو مری اچ سردی پمسی۔ میں ہیں سانگوں پہلے پا کھڑاں، اتھائیں آوݨ تے ٹائم لڳسے کیا؟ میکوں یاد ہے۔ ݙٹھی نا، ساݙا دماغ کتنا تیز ہے۔ حالی توں آہدی جو تساں چندرے نشئی ہیوے۔ ساکوں ہک ہک ڳالھ یاد ہے۔ ݙیکھ، میں اوں ویلے ڳالھیں کریندا ہم نا، تقدیر دا کوئی پتہ لڳدے؟ ہݨ تیݙا کوئی پتہ لڳے؟ ݙیکھ، کتنے کتنے ملکیں دے وچ ونڄ تے ٹر پھری آئی ہیں، اپݨا کاروبار ہی کیتی ودی، اساں اتھائیں جخ فرمائی ٻیٹھوں۔ اوہا تاں میں آہدی ہاں چندرے، تساں وی ترقی کرو میں آلی کار۔ او ترقی تاں اساں کرݨ چاہندوں، لیکن ساکوں کوئی موقع نہیں ݙیندا نا۔ او ٻی ݙس نا، او پیسے آلی۔ او ݙیکھ، شیدا کینجھی ڳالھ میکوں یاد نہیں، میں میݙا مکالا ہی بھلیا ودا۔ تیکوں یاد آئی؟ او جݙݨ میں جھوپڑی کنے ٻیٹھا ہم، توں میݙے کنے آئی ہاویں، توں میکوں آکھیا وے نظامی، میں تیݙے نال پیار کریندی ہاں۔ آکھیا ہاویں نا؟ میں آکھیا اللہ دی قسم، توں آکھیا ہاویں تیݙے پیو دی قسم۔ ہݨ توں ݙس، سچی سچی ݙس، ہݨ تیکوں میݙے نال پیار ہے نا؟ شکر ہے جو تیں جیہے نشئی نال میݙا پیار توڑ نہیں چڑھیا، تے میں کامیاب تھی ڳیا، نہ تاں میں وی تیں آلی کار اتھائیں جخ مریندی ٻیٹھی ہوواں۔ اوئے صدقے ونڄاں، ہیں ڳالھ کوں بھالو، میں اڳلی ڳالھ تہاکوں سمجھاوݨ چاہنداں۔ ولا اڳلی ڳالھ میں تہاکوں پتہ کیا کیتا ہم؟ کیا؟ او میں تیکوں آکھیا ہم، او پیار کیتے وے تاں اعتبار ہی کرو چا، ہک 100 دا نوٹ ݙیو چا، شادی آلی رات پہلی قسط وچ واپس کر ݙیساں۔ ول ݙتا نہ ہم 100؟ ہاں تے ݙتا ہم، تے میں تاں تیکوں دعا ݙتا ہم۔ میں کہا، واہ وے میݙا سوہݨا مالکا، اڄ کینجھے سوہݨے بندے دے ہتھوں روزی ݙیوئی، اڄ تاں نشئی ٹائٹ تھیسن، ٹائٹ۔ ݙٹھی، اوہا میݙی دعا لڳی ہے تے توں اتنے ملکیں اچ ونڄ تے سیر کیتی ہئی۔ ہݨ ٻئی سیر کرݨی، ٻئی ترقی کرݨی ہے نا۔ ہݨ ہوں ملک دے توں پیسے ݙے، ولا ٻئی دعا ݙیساں تیکوں میں۔ چل وے، چندرا بندہ، اینجھا دل اچ ڳالھیں نہیں سوچیندیاں۔ توں ہݨ سوچیندا ٻیٹھا ہاویں نا جو شادو بدل ڳئی ہے، پیسے کائنا ݙیسی۔ ہاں۔ کیوں کائنا ݙیسی؟ اوئے ہݨ تاں وݙے ملک اچ آئی ہے، اے ہوں ملک دے پیسے ݙیسی۔ ݙے نا ہݨ، بےعزتی نہ کروا۔ بوکھڑیو، حالی تک اتھائیں ودے وے پنݨ منگݨ تے۔ ایہ پنݨ منگݨ کیا ہے؟ تاں حجت ہوندی ہے نا، ولا ٻیاں دعائیں ݙیساں تیکوں میں۔ ݙیو چا ہݨ، ݙیکھو لاڈ رکھو چا، اے ݙیکھو چندرا بندہ بےعزتی کریسی میݙی۔ میݙا دل صحیح آہدی ولا، ہاں۔ نہ، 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 ݙیسی، ݙیسی، شادو انج کائنی، اے تاں شروع توں ہی میں سخی دل دی ہے، ݙے چا، ݙے چا ہݨ۔ نہ ݙیکھ لندا، جلے پرلی لکیندی ٻیٹھی ہے، ولا نہیں ݙکھیندا۔ اے ݙیکھ، اے کیڑھے ملک دی ہے؟ عمان۔ چوکھے پیسے نے؟ 10 ہن۔ 10 روپے؟ واہ، واہ، ترقی کیتی ہئی۔ پہلے 100 100 ݙیندی ہئی، ہݨ 10 روپے چا تے میکوں ݙیندی پئی ہے، خوش تھی وے، پکڑ اپݨے۔ او جاہل نشئی، او پاکستانی 4500 ہے۔ کی چوکھے نے؟ 4500۔ ݙٹھی چندرا بندہ، ایویں میرے کن اچ میکوں آہدا ٻیٹھا جو کائنا 10 روپے نی۔ او ݙٹھی وݙے ملک the currency ہے، 4500 روپیہ۔ میں کݙاں آکھیم؟ آکھیم۔ اے چلسی کتھاں؟ اے ہوں دکان تے چلسے جتھوں تاں آئے۔ ہوں ملک ونڄوں؟ ہاں۔ واہ ڑی وݙی سیاݨی آئی، ہݨ ہوں ملک تے اساں چلاوݨ کیویں ونڄوں؟ اے ایکسچینج تھیسن نا۔ او کیا ہوندے؟ او کیا ہوندے؟ جتھاں کرنسی دی دکان ہوندی ہے، اتھوں ونڄ تے ایکسچینج کروا کے۔ اوئے چندرا بندہ، اے دلہ نہ آیا حاجی؟ ہاں۔ جناب ٻاہر اتھوں کر کے سعودیہ توں کما تے، ہاں۔ او ڳیا نا ہک ہٹی توں ونڄ تے پیسے او بدلوا آیا ہا۔ انہیں تے ݙتا ہس، اپݨے آلے انہیں کوں ݙتا ہنے۔ اچھا، او وٹا سٹا۔ اوئے چندرا بندہ، او پیسے اچ کائنی ہوندا، ہاں۔ او رشتے اچ ہوندے، پیسے اچ تاں ادلی بدلی ہوندی ہے۔ ہاں۔ اچھا، اے اساں ہوں دکان تے ونڄوں، ولا بدلا ݙیسن؟ ہاں، ایکسچینج کر ݙیسن۔ شیدے میاں، ہاں؟ اے تاں ڈھکواوݨ آلی سدھی سدھی ڳالھ ہے۔ ہاں۔ ٻاہرلے ملک دے پیسے نا، آپاں جلے ویسوں آکھسن کتھوں چوری کر آئے وے، میں ڈھکے پئے رہسوں۔ نہ بھائی، نہ بھائی۔ اݙے، اݙے ساکوں نہ بھیڄو۔ اساں ایہو تہاݙے اتے ایہو احسان سٹیندوں، ایہو تساں چا رکھو، ایہے بھلا چوکھے پیسے بݨسن اتھوں والے۔ اے 4500۔ 4500۔ کوئی ڳالھ نہیں، اساں ہی اڄ سخی موڈ اچ ٻیٹھوں۔ اے تساں رکھو، ساکوں 4000 ݙیو، 500 دی توں عیاشی کری سرخی گھنی۔ کیویں شیدے خاں؟ ہاں۔ تیکوں تاں کوئی اعتراض کائنی نا، اتھاں ہی بدلا گھنوں تاں۔ نہ، نہ، نیکی اچ کیا دیر کرنی؟ ہاں، ݙیکھو شیدے تہاݙے حق اچ ہے، ݙیو چا، اتھاں ہی ݙیو چا، ساݙے کنوں کائنا چلسے۔ ایویں ڈھکے پیو۔ تہاݙا روح کائنی ٻیلی گھنݨ تے۔ نہ، نہ، گھنݨ تے ہے۔ اساں تے آسے اگر اتھاں ہی ساکوں بدلا ݙیو ہا تاں چلو ساݙا اتھاں ہی کم تھی ونڄے، ساکوں ٻئے رولے اچ نہ پوا۔ میں کنے اگر پاکستانی پیسے ہووے نا، میں تہاکوں ݙے ݙیواں ہا۔ اصل وچ میں کنے ساری کرنسی عمانی ہے، کل میں تہاکوں اے چینج کرا تے آن ݙیساں۔ اچھا۔ ہاں۔ چلو کوئی ڳالھ نہیں، پیار دے وچ بے اعتباری چھکدی نی۔ کوئی ڳالھ نی، تساں بدلوا ݙیویجو، ہݨ کل تائیں صبر کریں، پھڑکݨ نہ پائی ونڄیں۔ چندرا بندہ ہے، میکوں کل کن تے آکھݨ پئے ڳئی، کائنا ݙیسی۔ وے ناگ ہے، میں تساں آلی کار کوڑی ہاں کیا؟ ہاں، کائنی شادو، کوڑی ہووے ہا، آپاں کوں لبھے ہا ایویں؟ ہاں، اے۔ ٹھیک ہے، او اے تساں ولا بدلوا تے نا، جݙے واپس ولو نا، اساں زیادہ تر ٻہندے اتھائیں سے۔ سکون والی جاہ ہے نا، دنیا داری کنوں لکے ٻیٹھے رہندوں۔ اگر اتھاں نہ لبھوں نا، ولا ایویں قبرستان والے پاسے، کہیں روڑی والے پاسوں، کہیں ایویں وݙے نالے والے پاسوں جھاتی مار گھنیجو، اساں اتھاں ہی ٻیٹھے ہوندوں۔ خیال کریجو، متاں شیدا کلہا ملے تے ہکو پئی پیسے ݙیویں، چندرا بندہ ہی، میکوں واپس کائنی ݙیندا۔ ٹینشن نہ گھن، میکوں نشئیں دے ٹکاݨے دا پتہ لڳ ڳئے۔ اے صدقے ونڄاں، ݙٹھے وے نا، اتنا پیار تاں ہے، ہک ہک جاہ اپݨی یاد رکھی ودی ہے۔ ویسے چندرے، تہاکوں ݙیکھ تے نا پہلے تاں میݙا ہاں سڑ ڳئے، لیکن ہݨ کجھ ٹھر ہی ڳئے۔ بابا، ہاں کوں ٹھارو، سڑݨ والی ڳالھ تے بجھا ݙیو۔ ایویں ٹھرے ٻیٹھے رہو تاکہ اساں خوش تھئے ٻیٹھے رہوں۔ نہ نہ، تہاکوں مل تے وݙی خوشی تھئی ہے میکوں۔ اونویں دے اونویں ودے وے، ذرا نی وے بدلے۔ اللہ نہ بدلاوے، اساں بدل ہی نہیں سڳدے۔ پوری دنیا بدل ویسے، اساں اپݨی ڳالھ تے کھڑوں، اساں ایویں ودے رہسوں۔ ایویں جہاز؟ ہائے صدقے ونڄاں، جہاز کیا؟ چلو ساکوں اتنا وݙا ناں تاں ݙتی ویندو۔ وے اپݨا ناں اڄ توں جہاز ہے۔ ہاں، جہاز، جہاز۔ ٹھیک ہے۔ ہݨ میں ویندی پئی ہاں، ولا کل میں پیسے چینج کرا تے تہاکوں ݙے ویساں، ٹھیک ہے؟ صدقے ونڄاں، آکھو تاں میں ایہو بیگ پڄوائی آواں کار تے، وزنی ہووے تاں۔ نہ، میں چا گھنساں۔ اعتبار وݙا ہے۔ وݙا مزہ ہے یار، ݙیکھ نا، پراݨیاں وفاواں ہن تاں شادو لبھے سن۔ ہاں یار۔ ویسے شیدے خاں تیݙا ہے مکالا۔ ہاں۔ چندرا بندہ، ترقی نہیں وی کیتی۔ ہݨ ݙیکھ شادو آہدی ٻیٹھی میݙا ہاں سڑ ڳئے۔ بس بھائی، میں تاں ترقی کیتی ہم۔ ماچس توں لائٹر تے آ ڳیوں۔ تساں ہݨ اپݨے اتے غور کرو۔ او مکالا تھیوی، میݙی تاں ترقی تھی ڳئی۔ آہدی نہ پئی ہئی کل آپاں کوں 4000 ݙیسی۔ تھوڑی ترقی ہے، 100 توں 4000۔ ہاں، شادو، اے مزہ آسی۔ چساں چیسوں فل، ڈھڳ سارا مال گھن تے کٹھا رکھ گھنسوں۔ مکالا تھیوی، ہݨ دل اچ نہ سوچ جو کائنا امسی، امسی۔ او میں کتھوں سوچینداں استاد؟ اوئے چندرا بندہ، توں سوچیندیں تاں میکوں کھٹک کھٹک تھیندی ہے نا۔ اللہ، تیکوں آواز کتھوں آندی ہے؟ شیدا، ہاں؟ کل آپاں کوں 4000 ݙیندی پئی ہے۔ ہاں۔ میں ولا اپݨے یار کوں کٹھا 100 ݙیساں۔ ہاں، 100 کیوں؟ ہکو جیہا حصہ ہوسی۔ اوئے، مکالا تھیوی، زیادہ پیسے ݙیساں، ولا ایویں خراب تھی ویسیں۔ ہاں۔ ایہو 100 روپیہ ڈھڳ ڳئی، میں تاں 100 کنوں شروع کیتا تے 4000 تے پڄا نا۔ ہݨ لوڑ کئیں مارے زیادہ؟ کئیں مارے؟ میں ماریم تے ایہو روزی لڳی ہے نا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ او نشئی، حالی ڈھاندے پھردے ودو، کیا ہے وے؟ کیا ہے؟ حالی کیڑھا پیتی ہیسے؟ حالی تاں چئی ودوں، حالی تاں بڑا ہی کائنی سے۔ سال بعد پیویجو ذرا ڈبل تھی ونڄے۔ اوئے کائنا، چندرا بندہ، توں ہاویں کائنا، اڄ ہک وݙی خوشی دی خبر آوی۔ او کیڑھی؟ شادو نہ آئی، شادو۔ کیڑھی شادو؟ او چندرا، تیݙا تاں دماغ ہی مک ڳئے، پوری وستی اچ ہکا تاں شادو ہئی۔ ہاں، کیڑھی؟ او شادو۔ اچھا، اچھا۔ یاد آئی نا؟ او تیݙی بھڄائی۔ میݙی بھڄائی نہیں، تیݙی بھڄائی۔ ہاں۔ ساݙے نال پیار کریندی ہئی نا اوہا۔ کیا ہے اونکوں؟ ٻاہرلے ملک نہیں؟ اوئے ٻاہرلے ملک ہئی نا۔ اڄ ساکوں ساݙی یاد اوکوں ستائس، ساکوں لبھیندے لبھیندے اتھائیں آ ڳئی ہئی۔ اوہا ملݨ آئی ہے چندرا بندہ، تیݙا نصیب ہی ماڑا ہے۔ ہݨ اساں تیکوں ملواؤں ہا، توں ہاویں کائنا۔ واہ یار، ملواؤ، ہام کائنا، میں کوئی ملک توں ٻاہر ودا ہم، سݙ گھنو میکوں۔ کیویں سݙوں ہا؟ فون کرو ہا۔ ہاں، فون ساݙے کنے ہے، ترے ترے فون تاں آپ پھٻائی ودی۔ ساکوں ہک ادھا ݙیویں ہا چا، چلو تیݙی ملاقات کروا نہ ݙیوں ہا، ٻاہرلے ملک دی آئی ودی، تیݙا فائدہ تھی پووے ہا۔ بلے، ٻہہ تے، ٻہہ تے ڳالھ کرو، اتھاں آؤ۔ ٻہہ تے کیا، میں تاں سم تے کروں۔ ہاں، ونڄ شیدا، اوݙے گندی چھکی آؤ ہا۔ گندی پرے ہے یار۔ اچھا، ویسے شادو آہدی کیا ہئی؟ واہ وے، کیا آکھے؟ بابا، اوندی تاں بھل ٹور ہئی۔ ہاں، ٻاہرلے ملک دے وچ ہوٹل بݨائی کھڑی ہے وݙا۔ ہاں۔ ہاں، میکوں منت کرݨ آئی ہئی، آکھے توں نال ڄل، تیکوں اتھے منیجر رکھیندی آں۔ کھاݨے دے نال چرسی بݨا تے ݙیوݨی ہے تیکوں، ایویں خام خواہ۔ ݙٹھی نا، آکھیم نا شیدا، چندرا بندہ اعتبار نہیں کرݨا، توں آہدا ٻیٹھی سی، کوں ݙس، ݙس۔ کروائی بے عزتی، پر لا ہݨ منیندا ہی نہیں۔ او سنبھالی کیا؟ کیا ہے؟ سارے ڳالھیں کر تے ڳئے۔ ہاں۔ عنقریب ایندے ناں توں ہوٹل لکھیا کھڑا ہوسی اتے۔ ہاں، میݙے ناں دا ہوا تے تیݙے ناں دا نواں ہوٹل بݨویساں۔ ہاں۔ تیرے ناں دا؟ ہاں، نظام نشئی ہوٹل۔ او میں آہدا جو پہلے گاہک نہ آمسی، پہلے جاڑے ڈال آمسی، چھاپا سدھا۔ ہاں، سارے ڈھکے پیو سو۔ واہ وے، ڈھکے پیو سو، پاکستان ہے۔ اوئے، او ملک دے وچ میکوں شادو ݙسیس پولیس ہے ہی کائنا۔ کیویں شیدا؟ کتھاں؟ ہاں، اتھاں تاں کوئی ڈھکیجݨ دا خطرہ ہی کائنی۔ تݙوں ہے کائنا پولیس؟ ہاں، اتھاں پولیس کائنی۔ آہدی نہ پئی شادو بھائی، توں سݨدا ٻیٹھا ہویں نا۔ ول تہاݙا ہوٹل۔ ہاں، ہاں، اچھا۔ ول ترقی کر ویسے تہاݙا ہوٹل۔ ہاں، وݙا منتاں کیتے سی، میݙے پیریں تے بوچھݨ سٹیندی رہ ڳئی ہے۔ میکوں گھدی چل یار ولا۔ واہ اوئے چندرا بندہ، توں تاں کیا کریسیں؟ میں کوئی کم ݙے ݙیویجو۔ او تھاں دھو گھنساں۔ واہ اوئے، تھاویں والے ویزے تے تاں شیدے کوں گھدی ویندا۔ او اچھا، میں ولا صفائیاں کریساں۔ واہ اوئے، تے میں کیا کریساں؟ صفائیاں تاں میں کریساں نا۔ بلے منیجر توں، صفائیاں ہی توں کریں۔ اوئے، او شادو جو میݙے اتے اتنا احسان کیتی ویندی ہے، ولا کم سارا میں نہ سنبھلیساں، صفائیاں ہی میں کریساں، منیجر ہی میں ہوساں۔ یار ݙیکھ، توں نا ایویں کرسی تے چنڳا لڳسیں، اتھاں تھری پیس پاتی ٻیٹھا ہوسیں، صفائیاں تیرا یار کریسے، میݙے ہی بھلا تھی ڳئے، میں چندرا تھی پڑیا ودا وستی اچ۔ گھدی چل یار۔ او یار، میں تاں تیکوں گھن ونڄاں، پر شیدا کائنا منیسی۔ او کوݨ ہے؟ اوئے، اے نہیں ٻیٹھا۔ میں کیوں نہ مناں؟ ہاں، تاں توں کیوں نہ منیں؟ تیݙا تاں کم ونڈیج ویسے نا۔ شیدا یار ہے پراݨا، میں ہوندا دشمن ہاں۔ ہاں، کیویں شیدا؟ چلو ٹھیک ہے، ولا تیکوں گھن ڄلدوں، ویزے دے پیسے ہے نہیں؟ چوکھے چوکھے پیسے ہن۔ اے، چوکھے ہن وے، تیکوں ݙسیندی پئی ہئی۔ اے 4000۔ اچھا۔ 4000 کیا ہے؟ کروڑ پکے دا ویزا ہے؟ اوئے چندرا بندہ، اوئے 4000 ہوں ملک دا آہدی پئی ہئی۔ اچھا۔ اپݨا تاں 2 لکھ بݨسی میݙے خیال ہے۔ 2 لکھ؟ ہاں، 4000 عمان آکھیس نا، عمان والے پیسے آکھیا۔ عمان، عمان۔ چندرا تیکوں تاں یاد ہی نہیں رہندا کوئی، سارا کجھ میکوں یاد رکھݨا پوندے۔ ہاں، ٹھیک ہے، تے کیا ہے؟ 2 لکھ ݙیسوں؟ کتھوں ݙیسیں؟ ہن پیسے؟ واہ، واہ۔ اے، پیسے کر گھنسوں کتھوں؟ کتھوں کریسیں؟ کہیں کوں ادھارے گھن گھنسوں۔ ادھارے کیوں؟ موبائل جو ہے، موبائل ویچ چا۔ ہاں۔ ولا بݨ ویسن، اتھائیں ونڄ تے کمیسیں نا۔ ہاں یار، موبائل میں ویچ ݙیساں سارے۔ چوکھے دے وکسن؟ اے کوئی 1.5 لکھ دے ہن۔ 1.5 لکھ؟ ہاں، ہاں۔ 1.5 لکھ تے 50 تاں والی کھٹ ڳیا نا، توں تاں اتھائیں رہسیں ول۔ یار، ساری زندگی ہݨ کٹھے رہسے، 50 دا ادھار نہیں تھیندا کیا ہے؟ اتھائیں کما تے ݙیسوں۔ 50,000 تاں کتھوں کریسیں؟ شیدا کائنا منیسی۔ میں کیوں نہ مناں؟ ہاں، منیا ٻیٹھے ہو۔ ہاں، منیا ٻیٹھے۔ ولا ہݨ گھدی ڄلوں کیا؟ ہاں، ہاں، ہاں۔ چلو ٹھیک ہے، ولا موبائل ہݨ آپ وچیسیں یا اساں ویچوں؟ میں آپ وچیساں، میں اتنا پاگل نہیں جو میں تیݙے ہتھ اچ ݙے ݙیواں۔ واہ۔ میں پیسے ݙیساں۔ صدقے ونڄاں، اے حال ہے شیدا، حالی توں انہاں خوشامداں ٻیٹھا کریندیں۔ پر لا اتنا بے اعتبارا بندہ ہے، ساکوں موبائل ہی نہیں ݙیندا جو اے ویچ تے ویزا، اساں 50,000 the guarantee چائی ٻیٹھے۔ نہ، نہ، بے اعتباری والی ڳالھ نہیں۔ تساں او نشئی بندے، تساں دکان تے چا ویسو، اڳلے آکھسن چوری دا ہے، ریٹ لیسن کائنا۔ آپاں تاں ولا تڑی نال ویچ امسوں نا، اپݨے کنے رسیداں پئین ایندیاں۔ ݙٹھی نا گندا کروائی شیدا، ایہو توں نشئی نہ ہوویں ہا تاں ایہو آپ ویچ آووں ہا نا۔ ہاں، او نشئی ہے، توں وکیل ہیں۔ کیا آکھے؟ ہاں، میں کہ اتھے ہی کر پڑھ لکھ تے ولا وکیل اللہ سئیں تیکوں بݨاوے۔ اساں دعا کریسوں نا۔ ہاں، بس ٹھیک ہے، ہݨ توں اپݨی تیاری ٻدھ، میں آپے ولا شادو ڄاݨے تے میں ڄاݨاں، چلو تیݙا ویزا ہی کڈھوینوں۔ ہݨ شیدا توں گارنٹی چائی ٻیٹھیں نا؟ چاتی نہیں وی ٻیٹھا، آپ دادا ٻیٹھی جو ݙے ݙیسی۔ ہاں، کوئی ڳالھ نہیں یار، بھرا نہیں سے آپاں۔ وے نامرادا، ول میں نشے نال جڑا ٻیٹھے ہیں۔ نہیں کیا کو ہے کیا؟ آواز میݙے نال جھکی کر تے ڳالھ کر یار، اساں ہݨ غریب نہیں سے رہ ڳئے، امیر تھی ڳیوں، امیر۔ میرے ٹون وچ ڳالھ کریندا پئے، ہوش ہی وی کیندے نال الویندا پئے؟ او ہوش ہی ترقیاں تھیندے پئن، اساں تریہے ڄݨے ویندے پیوں ٻاہر دے ملک، ٻاہر دے۔ ہاں۔ کتھاں؟ ہیں، عمان ویندے پیوں، عمان۔ عمان خواب وچ ݙکھائے، حقیقت وچ نہ ݙکھائے۔ او کہنا، انہیں کنے آئی شادو، شادو نے انہیں کوں آکھیا بھئی میں اتھے ہوٹل کھولیم، اے منیجر لڳدا پئے، او تھاں دھووݨ والا، میں صفائی والا۔ ہاں، میں گھدی وینا تیݙے پئے کوں مئی۔ ہاں، 1.5 لکھ روپے ݙینا تے موبائل ویچ تے، سمجھ آئی؟ ہݨ اساں ترقی کریندے پیوں ٻاہر دے ملک عمان۔ ݙیکھ گھدے عمان؟ ہاں، ݙیکھݨا ہے حالی تاں۔ چپ چاپ اڳے لڳ کے مرچاں آن ݙے۔ بلے، ہݨ عمان والے اساں تھی تے مرچاں گھنوں ودے۔ واہ بھئی واہ۔ ہاں، آپ گھنو۔ تیکوں آکھیا نا میکوں مرچاں آن ݙے، زیادہ توں توں میں میں نہ کر کھڑا میرے نال۔ اچھا، گھن امدے ہیں مرچاں، کیا ہے؟ میں ولا مرچاں کیتی آواں؟ میں ولا امدا پیا ہاں۔ اوہا ڳالھ اتھوں شروع کریسوں آپاں۔ ڄلو پہلے تہاݙا کٹا کڈھوں، تساں نہ ترقی کرݨ ݙیوائے، مرچاں، گھیو، سارا میں نوکر ہاں، میں تیرا پئے ہاں۔ ڄلو۔ اڳے لڳ۔ لڳو اڳوں۔ بھابی، اے مرچاں گھن تے اپݨا صدقہ ݙتی آویں۔ تیݙا ݙیساں مکالا۔ چپ کر کے ٻہہ وے کوڑی دا پوترا۔ اڑی آرام نال بی بی۔ اپݨے پئے نال حجتاں جتا، ساݙے نشئیں کوں نہ ایویں پٹوا ودی۔ اے چندرا بندہ ہے، اے عمان ونڄ ہی نہیں سڳدا۔ تے آپاں کتھوں ویندے پیوں؟ آپاں ویندے نہیں پئے۔ کئیں آکھی؟ توں نہ آہدا ٻیٹھا ہاویں جو آپاں عمان ڄلسوں؟ میں کݙاں آکھے؟ اوئے مکالا تھی وی، ہک تاں ڳالھیں بھل جلدی ویندیں توں۔ ہاں، توں تاں کہیں وی آکھیا، ہاں۔ میں ہی کہیں وی آکھیا۔ ہاں۔ اوئے، شادو جو آئی ودی ہے نا، ہاں۔ آپاں ہوندے ناں دے اتے ہݨ پوری وستی کوں لٹ سڳدوں۔ ݙٹھی ہݨ ایجھے وݙے سر والے کوں آپاں لاتے سے، موبائل ویچݨ ویندا ہاوی۔ ہاں، نظامی، ݙٹھی نا؟ صحیح آہدی۔ اے ݙیکھ موبائل وچ ویندوں ہی چندرے دے، ہاں۔ اے روزی امدی ہے، ایندے موبائل وک ویسن، ایندی تاں اوئے ہوئے ہوئے بند تھیندی ہے۔ واقعی ایندی اوئے ہوئے ڳئی۔ ہاں، ول آپاں ہک شروع شروع تھیسوں، ہاں۔ شادو دے ناں تے ایویں یکے ویزے ݙیندے امسوں تے دنیا کوں عمان دٻیندوں۔ سچی۔ ݙٹھی نا، کینجھے ہݨ ڳالھیں نکلݨ پئے ڳئن، ہݨ تاں دماغ ہی بند تھیوݨ پئے ڳئے۔ چندرا بندہ ہکو سگریٹ نہیں وی بݨا سڳیا، سگریٹ بݨا کوئی دماغ چلے۔ سگریٹ کائنا سے پیتی تاں اتنا دماغ چلیے۔ میں تاں آکھداں اینکوں چھوڑ ݙیوں۔ مکالا ہی تیݙا۔ اوئے چندرا بندہ، ہیندے پچھوں تاں اپݨا اتنی وݙی وݙی روزی لڳدی پئی ہے۔ ہیکوں چھوڑ ݙیوں، ہیکوں نہیں چھوڑ سڳدے۔ بݨا ہݨ، چل پیووں۔ اچھا، اچھا۔ ہاں۔ خوشخبری۔ کھلو تے ہسو، شالا پئے وسو۔ خوشیاں بہاراں کیتے تھیوو ریڈی، گھن تے آئے ہاں ٹی پی کامیڈی۔ ساݙے یوٹیوب چینل ٹی پی کامیڈی کوں سبسکرائب کرو تے گھنٹی دے بٹن کوں ضرور دباؤ تاکہ ساݙیاں روز دیاں ویڈیو تہاں تک آسانی نال پہنچ سکن۔